السلام عليكم ورحمة الله. الفيديو الثاني من درس ليزيكواسيون المعادلات. بالنسبة للفيديو الأول كنا شفنا فيه ليزيكاليتي المتساويات. علاش بالضبط المتساويات ماشي المعادلات؟ لأن المعادلة هي حالة خاصة من المتساوية، وبالتالي باش نفهموا انيكواسيون خصنا نفهموا أولا انيغاليتي. شو كنقصدو بليغاليتي؟ شرحنا ليغاليتي وشفنا 4 ريغل سوغ ليغاليتي، 4 القواعد على المتساويات. وانطلاقا من هذوك 4 القواعد على المتساويات نقدر نطبقوهم على لي زيكواسيون، لان اون ايكواسيون اون ايغاليتي. وبالتالي هذوك 4 القواعد غادي نتوصلوا بهم الى واحد المبدا ولا واحد الطريقه باش نقدر نحلوا المعادلات. بالنسبه الى الفيديو راهو كيبان هنا واحد اللمحه ديالو بسيطه جدا. اللي بغى يتفرج في لا فيديو غادي يلقى لو لين ديالو ادغوات، يكفي يضغط على هذه الدائره البيضاء وتفتح له لا فيديو. بالنسبة لهاد لا فيديو غنشوفو لا définition d'une équation et la résolution générale d'une équation de premier degré d'un seul inconnu. Alors, la deuxième partie, équation de premier degré à une inconnue. معادلات من الدرجة الأولى بمجهول واحد. Définition. On s'appelle une équation de premier degré à une inconnue toute égalité que peut s'écrire sous la forme ax plus b égale à 0 avec a différent de 0 où x est l'inconnu. نسمي معادلة من الدرجة الأولى بمجهول واحد كل متساوية التي من الممكن كتابتها على الشكل ax زائد b يساوي صفر، مع a يخالف صفر و x هو مجهول المعادلة. Résoudre une telle équation consiste à trouver le nombre ou les nombres s'il existe pour rendre l'égalité ax plus b égale à 0 vrai. حل هذه المعادلة يعني إيجاد العدد أو الأعداد إذا كانت موجودة بطبيعة الحال لكي تكون المتساوية. هذا التساوي يكون صحيح، ماشي ديما كيكون صحيح، بس يكون صحيح لأن غادي نلقاو القيم ديال إكس، القيمة ولا القيم ديال إكس باش يكون هذا الطرف على اليسار كيساوي الطرف على اليمين. Exemple. Les équations suivantes sont des équations de premier degré à une inconnue. المعادلات التالية هي معادلات من الدرجة الأولى بمجهول واحد. Le premier exemple, x plus 1 est égal à 2. Le deuxième exemple, 2y plus 1 est égal à 9y. Le troisième exemple, moins 9 est égal à 7t moins 1. Le quatrième, 1,5s plus 1 est égal à 4s plus 1. Donc هادو اللي كاينين هنايا معادلة من الدرجة الأولى بمجهول واحد. وقلنا أي معادلة من الدرجة الأولى بمجهول واحد كتكتب على هذا الشكل ax plus b égale à 0. غتقولوا لي هاد الاشكال اللي كاينين هنايا ماشي بحال هذا. سي فغي صحيح، ولكن انطلاقا هذوك 4 القواعد اللي شفنا على المتساويات نقدر نرجعوا كل معادله من الدرجه الاولى على هذا الشكل. باغ اكزومبل غادي نرجعوا هذه اللي كاينه هنايا على هذا الشكل اللي كاين هنايا. هنايا لا فاريابل ولا المجهول y، هنا كاين x، ولكن غادي نرجعوها بحال هكا. alors on a 2y plus 1 est égal à 9y. Donc 2y plus 1 moins 9y est égal 9y moins 9y. نقصنا 9y من هذا الطرف ونقصنا 9y من هذا الطرف. C'est la règle 2 sur les égalités. Donc غنستنتجو ان 9y ناقص 9y c'est 0. Donc هذا الطرف ولا لو مومبر غادروات غادي يكون فيه 0. Donc on déduit 2y plus 1 moins 9y est égal à 0. Alors 2y moins 9y plus 1 est égal à 0. هنايا رتبنا لي تيرم لأن لا فامي دي y غنديرهم مع لا فامي دي y. دونك 2y moins 9y غنديرو 2 ناقص 9 سي موان 7 لو نومبر غولاتيف. دونك موان 7y plus 1 est égal à 0. دونك هاد ليكواسيون اللي كاينه هنايا سي اون ايكواسيون ايكيفالونت دو لا بروميير ايكواسيون. وهادي اللي كاينه هنايا كتكتب بحال هاد الشكل. On a a est égal à moins 7, b est égal à 1, et 0 c'est 0. وفي بلاصة x كاين y. دونك أي معادلة من الدرجة الأولى كتكتب على هذا الشكل انطلاقا من 4 القواعد اللي شفنا على لي زيغاليتي. Résolution générale. الحل العام للمعادلة. Les équations de premier degré à une inconnue ax plus b égale à 0 peuvent se ramener à une équation de type suivant. المعادلات من الدرجة الأولى بمجهول واحد ax زائد b يساوي صفر يمكن كتابتها على شكل المعادلة التالية. On a ax plus b égale à 0. On va retrancher b dans les deux membres. Donc
ax plus b moins b est égal 0 moins b. نقصنا b في هذا الطرف ونقصنا b في هذا الطرف. طبقنا la règle de sur les égalités. Donc, on obtient ax est égal moins b, car b moins b est égal à 0. Et 0 moins b est égal à moins b. Donc, il existe 3 cas de figure pour discussion. غنناقشوا 3 الحالات باش نلقاو الحل ديال هذه المعادلة. شنو هو الحل؟ الحل كنقلبوا على واحد العدد إلا ضربناه في a غنتحصلوا على ناقص b. Donc, la première cas, c'est a est différent de 0. الحالة الأولى إلا كان هاد a يخالف الصفر. On a ax est égal à moins b. باش نتخلصوا من هاد a يعني باش نعزلوا x يبقى x بوحدو، غنطبقوا القاعدة رقم 4 اللي شفنا في المتساويات في les égalités. Donc on divise chaque membre sur a. On obtient ax sur a est égal à moins b sur a. On simplifie ici par a. On obtient x est égal à moins b sur a. Donc moins b sur a est la seule solution de l'équation. ناقص b على a هو الحل الوحيد للمعادلة. يعني هذه المعادلة اللي كاينة هنايا ax plus b تيكال 0 اللي كتكافئ هذه المعادلة، الحل ديالها الوحيد هو ناقص b على a. La deuxième cas, c'est a est égal à 0 et b différent de 0. الحالة الثانية إلا كان a كيساوي 0 و b كيخالف 0. غادي نعوضوا في هذه المعادلة وغنشوفوا على من غنتحصلوا. Donc on a ax est égal à moins b, alors 0 fois x est égal à moins b, car a est égal à 0, لأن a كيساوي 0. 0 fois x c'est 0, donc on obtient 0 est égal à moins b. Donc 0 est égal à b. تحصلنا على واحد المتساوية اللي فيها أن 0 يساوي b، يعني أن b يساوي 0، ولكن على حسب الافتراض اللي افترضنا في الأول أن b خصو يكون يخالف 0. هنايا تحصلنا على 0 يساوي b ولا b يساوي 0. Donc c'est une contradiction. Alors l'équation n'admet aucune solution et l'ensemble des solutions est alors vide. إذا المعادلة ليس لها حل ومجموعة الحلول هي مجموعة فارغة. يعني ما نقدرش نلقاو شي عدد إلا ضربته في a غتحصلوا على ناقص b، بحيث a كيساوي 0 و b يخالف 0. باينة هادي، ما نقدرش نضربو شي عدد في 0 غادي يعطيني واحد العدد يخالف 0، لأن أي عدد غنضربو في 0 غنتحصلوا على 0، ما غاديش يعطيني شي عدد يخالف 0، وبالتالي المعادلة ليس لها حل. هنايا غنستنتجوا أن المعادلات ماشي كاملين عندهم الحلول، كاين شي وحدين عندهم حلول بحال هادي عندها حل وحيد، هادي ما عندهاش الحلول. دابا غنشوفوا لا تخوازيام كا. سي a est égal à 0 et b est égal à 0، يعني a كيساوي 0 و b كيساوي 0، غنمشيو نعوضوا في هذه المعادلة. On a ax est égal à moins b, donc 0 fois x est égal à moins 0, c'est-à-dire 0 est égal à 0. Donc تحصلنا على une autre égalité هي 0 est égal à 0. C'est une égalité vraie متساوية صحيحة لأن صفر دائما كيساوي صفر. Alors l'égalité est vraie quelle que soit la valeur de l'inconnu. إذا هذه المتساوية صحيحة مهما كانت قيمة المجهول x. يعني أي عدد إذا ضربته في 0 غتحصلوا على 0 لأن a كيساوي 0 و b كيساوي 0. Et par conséquent, l'équation admet pour l'ensemble des solutions l'ensemble de tous les nombres sur lesquels on travaille. المعادلة تقبل بالنسبة لمجموعة الحلول مجموعة الأعداد التي نعمل عليها، يعني أي عدد حقيقي أي عدد غادي يكون حل لهذه المعادلة. إذا حل معادلة من الدرجة الأولى بمجهول واحد ينقسم إلى 3 أنواع، وإما المعادلة لها حل وحيد l'équation admet une seule solution، وإما المعادلة ليس لها حل l'équation n'admet aucune solution، وإما المعادلة لها ما لا نهاية من الحلول c'est-à-dire l'équation admet pour l'ensemble des solutions l'ensemble de tous les nombres sur lesquels on travaille، يعني أي عدد ممكن سوف يكون حل للمعادلة.